المكتب التعاوني للدعوة والإرشاد وتوعية الجاليات بحي الصفراء ببريدة. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، وصلى الله وبارك على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. بولين سلام أبك جرتنتي، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نقف رحمن رب سن رجرات سن جيتشا درسي كينا أكما الزرا دبري درسي تقفى في لمفى في صدفى فراني دبري كتابة أصول الإيماني في ضوء الكتاب والسنة كجد أمرة وأي عقيدة رتك تيفتو أكنو مس أما درسي أفرفا إن شاء الله درسي جوابات ولله إن شاء الله ثم لني أزورا توحيدا وربوبية برنيت الرء توحيد ربوبية أكمل تيس برنيت الرء توحيد ربوبية أك جزء كم يو أكم تينا ما فيدا كجدو أدى أخساقك بأسنا ما فيدا مو يو كان توحيد ألوهية وجو والكبتنا ما فيدا كجدو إس برنيت الرء تشود amma ammo wan darsi kana ke sata afrafa kana ke sati wan barannu insha Allah darsi kun gababa ta darsi kun tauhidni warri tauhid rububiyya kana inkare akamit inkara warri tauhid rububiyya dide akamit didan jikajedu darsi gababa rafu anna yachud madahiru lil hirafi fi tauhid ar-rububiyya kajedu darsina afrafa da yachud akada warri tawhid rububiyya dide kun akkasatti irra daban kana keessatti baranna jechuudha. Summaani anna tawhid rububiyyati amrun markuzun fil fitr. Tawhid rububiyyani asalimatti inni amrii nama keessatti gadhaabamaa ta'edha jechuudha. Osuma ragaa wayiitiin namni namatti nama hin qajeelchin ragaa quraanaa fi hadiisaa yoosoo namni namatti qara'ee yookiin namatti dubbateetti nama qajeelchini uumaadhumaanuu namni kana ini beeka jechuudha. Rabbitu uumaadha, rabbitu raaziqa jechuu kana ajjeesaadha jechuu kana namni uumama isaatiinuu kana beekaadha jedhan ulamaan. Nafsiin namaa kun uumamtuudha kanumarratti uumamtee jedhan. Ragaanis hedduutu jira kanarratti wanni qajeelchu. Ragaan quraanarraahis hadiisarraahis kanas ragaa wanni kanarratti qajeelchus baay'eetu jira. Garuu ragaa malees immoo akkasumatti namni fixiraan uumama isaatiinis kana ni beekaa jedhan. Illaa annahu wujida finnaasi man hasala cindahu inxiraafun fi. Akkasuma ta'u wajjiniin uumaadhumaan nami kana beekuudha wajjiniis ragaan isaas heddummaatee jiraachuudha waliinis namni baay'eetu nama irraa dabee kana mormetu jira. Hin jira jechuudha. Jama'aan garii namoonni gariin kana morman jiru jechuudha. Warra morme kana akka asii armaan gadiitti inshaallah ifa galfamuu ni danda'ama. Tokkoffaa warri tawhida rububiyyaa kana morme akkasaan bifti isaan ittiin morman jahadu rububiyyatillaahi aslan. Rabbummaa rabbii morma warri gariin tokko jechuudha. Rabbii wahiitiyyuu miti jedhan. Rabbummaa isaan morman jechuudha. Hinumaa rabbii wahiituu hin jiru, wujuuduma iyyuu hin qabu rabbii wahiituu hin jiru jedhan. كما يعتقد ذلك الملاحدة الذين يسندون إيجاد هذه المخلوقات إلى الطبيعة أكما مرمني وري ملاحدة ورجل موري كراحك الرادباني وري طبيعة وان أرغمي كان طبيعة تهركي سنجيتشون وان أرغمي طبيعة تهركي سنجيتشوني واني أرغمكون واني ألاتي دوئي نفي ديموكوني طبيعة مساتين أكنمت أرغمي إني أرغموس أرغمي إني دوئوس دوئة مالي waa rabbii wahii jiraatee waan kana ka uumee kaan ajjeesee kaan fiduu miti jedhan jechuudha. Waliyaadu billaahi kana yaadan jechuudha. Awu ilaa taqallubi leyli wan nahaari yookiin ammoo halkaniif guyyaan jijjiiramuu kanatu waa argamsiisaa jedhan. Ka dhalatus, ka du'us, ka dhufu, ka deemus tadbiiruma waan duniyaa kanarratti argamu kana halkanii guyyaan jijjiiramuudhuma kanatu argamsiisa malee wanni rabbii wahii jiraatee waan kana argamsiisu hin jiru jedhan. Aw nahwu dhaalik
waqaalu jarri kun jedhani ragaa godhatan jechuudha. Ragaa baaxilaa jechuudha. Ka ragaa duwwaa isaan jechanatti ragaa isaaniif hin taane. وقالوا ما هي الا حياتنا الدنيا نموت ونحيا وما يهلكنا الا الدهر جدن جيرني كني دنيا كوني اسي وان بران ثاني ا جيران نه مدعومله ون بران جرو جن كاف باسي انكار غدان جچول كافمون جرو جدان جچول وما يهلكنا الا الدهر جدن مس ون نوبل يسوس ون اجيسوس زمن وقت نو اجيس ماله دوران زمن وقت نو فيده زمن وقت نو اجيسس ماله وربي وهي جراته كان اومه كانوا اجيس وهي تو انجرو جدان ورتو كو كان ابي فكان امر من جچود وجود مربي ربي انجرين وما امر من يچود بيفتي تو كو كان بيفتي لما فادا كان انسان تي مر من جماعه برامو جحدوا بعض خصائص الرب سبحانه وتعالى غري صفات ربي تي ادبوا كاين تي هلنيا وكاين تي خاصيته مر من جچو غرين غري معنى ذاتي معنى صفه ربي معنى ربوبي ربي مرمن كما ينفي قدره الله على اماتته او احيائه بعد موته اكن ميتمر مودادن ديت ربي ا اجيسورتي ايغا اجيسي امو كاسورتي ربي دنديتين كبو جچو كنما مرموچو ودي كان كنما مرمنچو دند قدره ربي صفه ربي صفه قدره ربي كننديتي كبا كاجي كاين نيجدي بكيدو تو في وصف كنا مرمنچو اجيسو ننداو كاسو ننداو جئني كنا مرمان جتشون يوكي أمو فائدة وهيز فائدة وهينا ما أرقب سيسو نندأو نما درارو سنما ميلو سنندأو جئني صفة ربي ربي الرا صفة خاصي ربي افتأي ربي الرا مرمان جتشون صدفان أمو إعطاء شيء من خصائص الربوبية لغير الله سبحانه وتعالى حق ربي حق ربين اتأدب هيتشون كنا مني برا حقا نقول أنه حق ربي فوراني نما براتف كنو اكا وري ولي يغبروا وري اولياء وامتو اولياء ني اولياء يوكي وسو حياتان اللي جراتي كا وان وانتو غوچو نندينيه يا اول ولي فلان كتو اكا وانا كنا نا غودي كاجدان يوكي امو دعا يوكي دعا يودبري كاجراتي وان سانجي ادو كوبان كامني انو يوكي وان براكيسا كاجرو يا ولي فلان يا ولي ابلو كتو اكا نا غودي اني كوامتان جچود يا ماتون حق ربي كتاي حق ربي كان فوراني نما براتف كنن جچود كون شركي دا ظلمي دا كون جچود حق ربي ربين حق ربي ظلمو دا ميدود حق ربين كدا كي ستي كدا تمو كي ستي سمري نما براكا حق غودن فوراني نما براتف حق اسا نما براتف كنو دا جچود فمن اعتقد وجود متصرف مع الله عز وجل في اي شيء من تدبير الكون نمني وانتو كيادي nama waa galaga galchutu jirechuu namni qalbii isaa keessatti itiqaada godhe qalbii isaatiin yaade rabbiin biratti waa galaga galchaa tokko umura kana ka waan duniyaa kanarra jiru kana waa olii gad oofutu ka biraatu jira jedhee rabbiin biratti namni yaade namni kun maal jedhama fahuwa mushrikun billaahi alcaziim namni kun mushrika jedhama jechuudha rabbi biratti shirkii godheera jedhama jechuudha akkuma shirkiin ammoo dhulmiidha akka ربي كسان بالله نبي الله لقمان ربي حاس يساف المسار نبي لقمان المسار انجد يا بني لا تشرك بالله ان الشرك لظلم عظيم جد. يا علمك يا ربي تشركين غدني شركين ظلمي غدور اج نبي الله لقمان المسار دو بجر وري صف حق ربي وربي حق خاص تتوا ربي تادت بو كنا فورنا براتف كنا نكون ظلمي دلغا نيتول حق ربي كيت ظلمي هوجتاني يچود حق ربي تي في حق مخلوق اولت ما كان يچود كون خلط بين حقين يلم حق لما ولت ماكو حق مخلوقات في حق خالق الدانين الدانين بافني يچود كون امو ظلمي دا اكما اياتك يسد ظلمي تا انسا يفغلكنا ظلمي دا كون يشركين نمني صفه كان قبو عذاب ربي رانا جاهم به اي ابد جهنم كيستي خالدا مخلطا حق توبته شركي رتوبته ربي تديبوتي مغفراس ربي ران كجيلو ربي رادي فما سين كجيلو ربي معصيا برانن اي سجد شركي وان انتين شركين امو دي فما كيسا قودتو كون قو يا ربين ور شركي را ايغتي توحيدا حقيقه خالصه تديب ربي سا غبري حالا غاري ربي ساتي وجه والغو ربي نو هاتايسو درسي كينيا اسمرت الامنا درسي افرفاي تولا
وصلى الله وبارك على نبينا محمد، والسلام عليكم ورحمة الله وبركاته.